بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، وبعد۔ قال اللہ سبحانہ وتعالی فی القرآن المجید: وَإِن تَصْبِرُوا وَتَتَّقُوا لَا يَضُرُّكُمْ كَيْدُهُمْ شَيْئًا۔ اللہ رب العالمین قرآن مجید ءِ تہا بیان فرمائنگائیں، اگاں شما صبر بکنیت و پرہیزگار ببیت، گڑا آہانی مکر و پریب، دھوکہ و رد دیگ شمارا ہچ نقصان دات نہ کناں۔ شمئے خدمتا گوستگیں درس ءِ تہا ما صبر ءِ تعریف و آہی اقسام بیان کتاں۔ اے درس ءِ تہا شمئے خدمتا صبر ءِ فائدہ و آہی مز و ثمرہ ءِ بابتا چیزے گپ جنیں۔ منی عزیز واجہاں، رد دیگ و دھوکہ دیگ ءِ علاج صبر ایں۔ سازشاں چہ بچگ ءِ واسطہ صبر المی و ضروری ایں۔ مرچی مسلمان پریشان و جنجالاں، اصل سبب ہمشیں کہ صبر کنگا نہاں، چہ صبر و تقوایا محروماں۔ صبر و تقوا اے کامیابی ءِ چابی ایں۔ مردم ءِ کامیابی و کامرانی ءِ ذریعہ ایں۔ ہمے وڑا دنیا ءِ قانون ہمشیں کہ امتحان و ابتلا ضرور کایاں، پمشا کایاں کہ اللہ ءِ گوما کئے راستیں و کئے چوٹیں، کئے شرین و جوانیں عمل کنت و کئے شرین و جوانیں عمل نہ کن۔ کئے جوانیں عملانی سرا صبر کن و کئے نہ کن، کئے ثابت قدم بی و کئے ثابت قدم نہ بی۔ تو لہذا امتحان و آزمائش و چکاس الم کایاں، ضرور کایاں۔ اللہ تعالی بیان فرمائنی: وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ تعالی فرمائنگائیں، ما ہر حالا شمارا چکاساں، امتحان کناں، آزمائشانی تہا مبتلا کناں۔ آ آزمائش دشمن ءِ شکلا ببی، آ آزمائش گژن و تن و واری و بزگی ءِ شکلا ببی، آ آزمائش مال و جان ءِ کمی ءِ شکلا بی کہ آ مال ءِ تہا نقصان بی، آ جان چہ دنیا ءَ چست کنگ بی، آ آزمائش مچ و ڈگار و کاشتکاریانی تہا ببی کہ آہانی تہا نقصان کیت۔ اے درستیں چکاساں اللہ کاریت اے امتحاناں۔ پدا اللہ تعالی بشارت دیگائیں صبر کنوکاں، یک مزے ہمشیں، یک ثمرہ ہمشیں، یک فائدہ ہمشیں کہ اللہ ءِ گورا آہانا بشارت و خوشخبری دیگ بوگائیں، وبشر الصابرین، کہ بشارت ببی، خوشخبری ببیت ہما مردمانا کہ صبر کناں۔ وہدے مصیبتے و چکاسے آہانی سرا کہ آ گشاں، انا للہ و انا الیہ راجعون۔ صبر کنوکیں مردم صرف ہمش گشاں کہ ما اللہ ءِ گیں و اللہ ءِ گورا رویں۔ دیما اللہ تعالی صبر کنوکانی مزا و بدلیا بیان فرمائنگائیں، اولئک علیہم صلوات من ربہم و رحمہ و اولئک هم المہتدون۔ صبر کنوکانی واسطہ رب ءِ گورا نوازش و رحمت ہست و صبر کنوک ہدایت والایاں۔ اللہ تعالی صبر کنوکانا ہدایت والا گشگائیں، رحمت والا گشگائیں۔ اے بلاہیں شانے پہ صبر کنوکانی واسطہ۔ صبر کنوکانی واسطہ بلاہیں فخرے ہمشیں کہ اللہ تعالی صبر کنوکانی گومائیں۔ اللہ تعالی گوشی، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ اے ایمان والایاں، چہ صبر و اوپار و نمازا کمک بگریت، بے شک اللہ تعالی صبر و اوپار کنوکانی گوما ایں۔ ہمے پیما دگہ یک مزے صبر کنوکانی ہمش انت کہ آہی ءِ گناہ معاف کنگ باں۔ وہدے مصیبتے کہ کسانینے یا مزنینے، گم و پریشانی کہ چکے پشت نہ کپی، زر و مال نقصان باں، اے درستاں بلاہیں ثوابے ہست، عظیمیں اجرے ہست، وہدے کہ مردم صبر کن۔ الا کفر اللہ بها من خطایاه، اللہ تعالی صبر کنوکے درستیں گناہاں معاف کن۔ ہمے مصیبتانی سرا، پریشانیانی سرا وہدے کہ صبر کن۔ ہمے وڑا صبر ءِ پائدہ چہ یکے ہمشی کہ مردم ءِ ایمان مکمل بی، یکے ہمشی کہ مردم ءِ دل ءِ تہا ہدایت جاگہ کن۔ ہمے وڑا صبر کنوکاں اللہ تعالی دوست داری، اللہ تعالی پسندش کن و مردمے کہ صبر کن، اللہ تعالی آہانی کمک و مدد تا کن، قیامت ءِ ہولناکیاں چہ بچی۔ صبر کنوک کامیاب کامران بی و جنتا داخل کنگ بی، چہ دوزہا جہنما بچارینگ بی۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا صبر کنگ ءِ توفیق بداں۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔